حسن دا گھاٹا وادھا جانا۔ تو کسے لکھن آلے نا خیال۔ ادب نال بیٹھو، مہربان بھائیو۔ ادب نال بیٹھو، مہربان بھائیو، محفل اللہ تے اس دے حبیب دی اے۔ او کلمہ نبی دا پڑھو تساں نال صدقوں۔ او ایہا آرزو بندہ غریب دی۔ او کسے ویلے دی سنیا اے کم آ جاندی، مات کیتی ہوئی میری رقیب دی اے۔ لو میرے جناب، نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ میرے بھائی چوہدری محمد اشفاق صاحب اور جواد شاہ صاحب، اس تو علاوہ اس بزم وچ جتنے بھی دوست بھرا کٹھے ہو، انہاں ساریاں کی ویلکم۔ میرے ساتھی شرفان تعارف کرا چھوڑیا، ساریاں نے ناں لے، جنہاں دے نہیں لے، او بھی سارے اتھے نے مہمان ہو۔ اس تو علاوہ بابا پرویز صاحب کو چند ایک شعر سنائے، تے نویاں شرفاناں کی کوئی گلہ جا دیتا نے، بابا جی، جو تساں کری گئے ہو، اور پچھا مشکل ہی ہے۔ کوشش کرساں گلاں گھٹ کریے، جیڑا کوئی ماڑا چنگا جاننے آں، او تساں نی خدمت وچ پیش کریے۔ لیکن تساں دوست بھرا تھوڑا جیہا ساڑا ساتھ دیسو، پیسیاں نی بالکل لالچ کوئی نہیں، تھوڑا جیہا آہ واہ کرے نال، تے ساڑے پتہ لگے کہ اس جنگل ویرانے وچ اس ولی نے در تے آئے ہاں، تھوڑا جیہا ساڑا ساتھ دیا ہے۔ اکو یاری سچے رب والی، اکو یاری سچے رب والی، و باقی یاریاں سب خواریاں نے۔ او فیر پڑھو درود حضور تے۔ او جیدے دم نال برکتاں ساریاں نے۔ واہ صاحب واہ۔ او فیر پیراں دے پیر نوں یاد کریے، یاد کریے، جس نے ڈوبیاں بیڑیاں تاریاں نے۔ وارث شاہ تو کر لے نماز روزہ۔ او نہیں تے اگے مصیبتاں بھاریاں نے۔ نہیں یار، دیر توڑی سنگاں وچھڑ جانا، فیر ملنا گل مڑ کے نصیب دی اے۔ اس مقام تو بعد ایک ہور کسے نا خیال، کسے لکھن والے نا خیال۔ او میرے سوہنیو، بے ادب جئی زندگی نہیں چنگی۔ بے ادب جئی زندگی نہیں چنگی، او ادب زندگی دا روئے سنگارو۔ داغاں نال، داغاں نال دامن داغدار تیرا، پھر وی کرم فرما میں آدمی آں۔ داغاں نال ہے داغدار دامن میرا، پھر وی کرم فرما میں آدمی ہاں، کیونکہ او مالک ہے، اس نے کرم نی ہر وقت انسان کی آس رہنی۔ اس بعد مولا، مولا، روبرو تیرے دعا میری بخش دیویں خطا میں آدمی ہاں۔ داغاں نال، داغاں نال دامن داغدار میرا، پھر وی کرم فرما میں آدمی آں، پھر وی کرم فرما میں آدمی آں۔ کیوں؟ او منیا کہ سارے جہاں نالوں، ہائے منیا کہ سارے جہاں نالوں، بچیا مولا گنہگار آں میں، بچیا مولا گنہگار آں میں، میرا عیباں قصوراں ول نظر پوے، میرا عیباں قصوراں ول نظر پوے، تاں پھر دوزخاں دا حقدار آں میں، تاں پھر دوزخاں دا حقدار آں میں۔ پر تیرے پیارے دی امت چوں، ہے پر تیرے پیارے دی امت چوں، کلمہ پڑھن والا یا سرکار آں میں، کلمہ پڑھن والا یا سرکار آں میں۔ مینوں بخشش دی پوری امید سائیاں، مینوں بخشش دی پوری امید سائیاں، تجھے مصطفیٰ دا طلبگار آں میں، تجھے مصطفیٰ دا طلبگار آں میں، ہائے مصطفیٰ دا طلبگار آں میں۔ کوئی بڑا میرا ہے مطالبہ نہیں، کوئی بڑا وے میرا مطالبہ نہیں، کوئی بڑا وے میرا مطالبہ نہیں۔ اتنا کرم تو رب خلیل کر دے، اتنا کرم تو رب خلیل کر دے، اپنی بارگاہ عالی دے وچ میری، اپنی بارگاہ عالی دے وچ میری، اے ناچیز اپیل منظور کر دے۔ میرے قلب وچ عشق نور والا، میرے قلب وچ عشق نور والا، دس خانے محبت تحویل کر دے۔ مدینے والے محفوظ پہ کر سکے، مدینے والے محفوظ پہ کر سکے، میرے بخت کم بخت تبدیل کر دے، میرے بخت کم بخت تبدیل کر دے۔ مدینے والے محفوظ پیار صدقے میرے بخت کم بخت تبدیل کر دے۔ اس تو بعد آخری شعر حمد باری تعالیٰ نا۔ اس تو بعد دوستاں کی نعت سناساں۔ اوئے مولا۔ آخری شعر، کوئی ساڑے دوست ہے، اس شعر نی چاہت بھی کیتی سی نے۔ کوشش کرساں کہ دوستاں نی چاہت بھی ہوئے تو تعریف ہی اس خدائے بزرگ و برتر نی۔ کار ساز آپے بنان والا، کار ساز آپے بنان والا، او کوئی چنگے کوئی مندے بنا دیندا۔ او تیری صابر جناب۔ مختصر جی حمد باری تعالیٰ تو بعد سرکار دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نی شان اقدس وچ چند گلاں۔ تے سازی بھرا آخنے بھئی محفل وچ کوئی کافی ٹھنڈا جہا ماحول بنیا۔ انتظامیہ نا آرڈر ہے، جیہڑے کوئی بندے بہوں پچھے بیٹھے ہو، تھوڑے جے اگے آ رہو۔ جیو جی۔ او کملی والے حضور نے نال لکھاں دوزخ جنت معراج دی رات ویکھی۔ وارے بھولے، وارے پھل دروداں دے قدسیاں نے۔ او کملی والے دی جدوں بارات ویکھی۔ بھائی وارے پھل دروداں دے قدسیاں نے۔ کملی والے دی جدوں بارات ویکھی۔ اس تو بعد اگلی گل جناب حافظ حسین عابد صاحب۔ او کملی والے دے آن دی خوشی اندر، کملی والے دے آن دی خوشی اندر، ملکاں فلکاں تے نوری برسات ویکھی، او ملکاں فلکاں تے نوری برسات ویکھی۔ ویکھے جلوے نے آپ دا، اسی اس دا ویکھے جلوے نے آپ دا، اسی اس دا ویکھی، آقا نے اللہ دی ذات ویکھی، او میرے آقا۔ ایک نعت نے دو بول۔ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں۔ ہو مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آؤ اج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے۔ آؤ اج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے۔ او جنت نو جان لئی راہواں مل گئیاں، جنت نو جان لئی راہواں مل گئیاں۔ کملی والا آیا تے بہاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ یاد کرو ویلا یارو اس یار غار دا، دود سی صدیق دی تے مکھ سرکار دا۔ یاد کرو ویلا یارو اس یار غار دا، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ بڑی اچھی نعت اساں پیش کیتی۔ تو اس ضمن تے جس طرح سرکار نی شان ہے، عظمت ہے، او چیز اساں نیاں زباناں چ تفسیر نہیں ہے کہ سرکار نی شان اس طرح بیان کریے، لیکن بطور حاضری صدقے صدقے جاواں حضور دی شان پروں۔ صدقے جاواں حضور دی شان پروں، جڑا اچا آزار براواں کولوں۔ جس دی گود، او جس دی گود وچ بیٹھ کے عاصیاں نوں، جس دی گود وچ بیٹھ کے عاصیاں نوں حدوں ودھ وی پیار ماواں کولوں۔ صدقے جاواں حضور دی شان اپروں، جیڑا اچا اسار بھراواں کولوں، جس دی گود وچ بیٹھ عاصیاں نوں حد ودھ وی پیار ماواں کولوں۔ اس بعد او توں وی سدھا مدینے والے ٹر جاوے، توں وی سدھا مدینے والے ٹر جاوے، بچ جاندیاں کڑیاں نہ گاواں کولوں۔ جاندا ویلا نہ ہتھاں وچ کڈیا، بس جاندا ویلا نہ ہتھاں وچ کڈیا، بس کم لے لے جلدیاں تھاواں کولوں۔ تیری کملی، دو بول میں سرکار نی نعت نے پیش کرساں، کوشش کرساں، کیونکہ راجہ صاحب نا روز نا کم ہے، تے تساں دوستاں کی ماڑا تے پتہ ہی ہے، اس علاقے چ میں رہنا تے شیرخانی چھوڑیا بہت عرصہ ہو گیا۔ تساں دوستاں نال ہی پھرنا، ٹرنا، بہنا اٹھنا، لیکن پھر بھی کوشش کرساں کہ سرکار نی ڈیوٹی ہے، انہاں دوستاں نی چاہت سی، تو دو بول میں بھی سرکار نی نعت نے تساں کی سناساں۔ راجہ صاحب ہوراں نا اپنا انداز سا، ماڑا اپنا انداز ہے۔ کوشش کرساں کہ سازندیاں نال، راجہ صاحب نال ادب نی محفل ہے اور اس کی ادب وچ رکھیے۔ اوہدی کملی، اوہدی کملی میں کالی توں جاں صدقے، اوہدے روضے دی جالی توں جاں صدقے۔ او جنہیں آ کے غریباں دی بانہہ پھڑ لئی، کتھے تیری ثنا۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا۔ گستاخ اکھیں کتھے جا لڑیاں۔ کتھے مہر علی، او کتھے مہر علی، کتھے تیری ثنا۔ راجہ صاحب، گستاخ اکھیں کتھے جا لڑیاں۔ کیوں میں لجپالا دے لڑ لگیاں، میرے توں غم پرے رہنے۔ میں لجپالا دے لڑ لگیاں، میرے توں غم پرے رہنے۔ میں لجپالا دے لڑ لگیاں، میرے توں غم پرے رہنے۔ میں لجپالا دے لڑ لگیاں، میرے توں غم پرے رہنے۔ میں لجپالا دے لڑ لگیاں، میرے توں غم پرے رہنے۔ میں لجپالا دے لڑ لگیاں، میرے توں غم پرے رہنے۔ میں لجپالا